5 साल से जो भी काम करता हूँ कामयाब नहीं होता। काम करने से पहले इस्तिखारा कर लिया करें, फिर घर से 2 नफल पढ़ के निकला करें इंशाल्लाह। और कसरत से अल्लाह से दुआ मांगा करें, दुआ पंजाबी पश्तो में मांग लिया करें, इंशाल्लाह ताला अल्लाह खैर कर देगा। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिनल हम्मी वल हज़न वल अज्ज़ि वल कसल वल जुबनि वल बुख़्ल व ضلعِ الدين وغلبة الرجال। اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. الله يا رحمن يا رحيم يا مسبب الأسباب. اللهم أدخلني رشدي وأعذني من شر نفسي. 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 اللهم إني أعوذ بك من جار السوء ومن زوج تشيبني قبل المشيب ومن ولد يكون علي ربا ومن مال يكون علي عذابا ومن خليل ماكر عينه تراني وقلبه يرعاني إن رأى حسنة دفنها وإذا رأى سيئة أذاعها. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا.